مانی استاد، ایویں نہ ہووے، اساں مݙی ٻدھی پیوں، کپڑے شپڑے تے کوئی پیسے میسے تے، جیلے ٹور the time تھیوے، توں ٻیاں کوں گھن کے لڳا ونڄے، وت ویڈیو بݨاویں سی پیک تے ساکوں ݙکھاویں۔ وت اے مزے دا کم نہیں ہوندا نا۔ نہیں، انشاءاللہ اے کم نہ ہوسی۔ اتھوں کٹھے ڄلسوں، ہک ہی کار دے اتے اقرا خان نال ہوسی، نومی خان نال ہوسی، نیازی موہاݨہ نال ہوسی۔ تساں برانڈ ہیوے، تساں اخیری ہیوے بس۔ اچھا۔ ہاں، تہاݙے بغیر میں نہ ہل سڳدا۔ تہاکوں پتہ لڳ ویسی نا یار، اے لوک تاں ویندے کھڑن تے ولا نہیں نیندے۔ نہ، نہ، او ٻئے لوک ہن، او ٻئے لوک ہن۔ اچھا، ٹھیک۔ توں ٹینشن نہ گھن۔ صادق شاہ دی اساں روٹی کرنے ہیں، سبھائیں تساں ایہو کرو اپݨے صادق شاہ کنے ݙیسی۔ ہاں، ݙیسی۔ صادق شاہ کول منگدے ہیں۔ اے کوئی ڳالھ ہے، ونڄ توں اوکوں خالی الا کر تے گݙی نہ ݙیوے تے وت کر آکھے۔ بس ٹھیک ہے بابا۔ اوکے۔ اڄ دا ولاگ جیڑھا ہے نیاز موہاݨے دا ولاگ بݨیندے پئے ہیں، انہاں کول انٹرویو کریندے پئے ہیں کہ اے کے آہدے ہن۔ سݨاؤ جی، خیریت ہے؟ بابر خان ݙیو حال چنڳے۔ اساں ٹور تے ویندے پئے مری انشاءاللہ۔ ساݙے ترائے جوڑے سیتے پن، حماد درزی کول ہے، ساݙی کلینک تے آیا ٻیٹھے۔ ݙو میں چا گھن آیا، ہک حماد کول پائے، مانی استاد ساکوں اپݨے خرچے تے ٹور تے گھدی ویندے۔ انشاءاللہ۔ مانی استاد لوکاں نال دھوکے تھیندے کھڑن، کساں نال دھوکا نہ تھیا ونڄے، کلیئر ڳالھ ہے۔ ساݙے لوکاں ایں نہ ہووے سامان ٻدھوا کے تے۔ نہیں۔ سامان ساݙا ٻدھویسے، وا شوکت تیکوں کار نہ ݙیوے، وا توں آکھے میں نہ نیندا، وا رولا نہ ہووے بعد۔ یار، توں شوکت دو خالی مس کال لے چا یا سنیہا بھیڄ چا، تیکوں شے مل ویسی۔ انشاءاللہ اساں بھائی ساݙے ہیرا پھیری نہ ہوسی، کیوں اڳے لوکاں نال تھئی ہے کوئی دھوکا؟ کوئی دھوکا تھئے کیا نال؟ ہاں، ٻہوں تھئے پروئے، ویسا لوکاں دے چلدے کھڑے، اللہ دا بندہ۔ کتھاں؟ اتھائیں پروئے چ محلہ ساݙے تھئے۔